نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم الله الرحمن الرحیم الاسلوب الثامن عشر ان لم ف اسلوب نمبر 18 ہے. یہ اسلوب بھی ماقبل اسلوب کی ہی طرح ہے، معنی کے لحاظ سے کوئی فرق نہیں ہے. علم یعنی اگر نہیں تو فا یعنی آگے پھر جزائیہ ہے. جیسے علم تدرک الکل فلا تترک الجزء. علم تدرک الکل، ادرک یدرک، ادراک اس کا معنی ہے پانا. علم تدرک الکل، اگر تم سب کو نہ پاؤ، فلا تترک الجزء، تو جز کو مت چھوڑو، تھوڑا سا کو مت چھوڑو. فلا تترک، ترک یترک ترکا، باب نصر ینصر سے الترک چھوڑنا. فإن لم تفعل ما آمرك فليس لك شيء عندي. فإن لم تفعل ما آمرك فليس لك شيء عندي. فإن لم تفعل، اگر تم نہ کرو، ما آمرك أي الذي أمرتك، الذي آمرك، فليس لك شيء عندي. ليس لك شيء عندي یعنی اگر تم میرے حکم کو، یعنی جس کا میں حکم کر رہا ہوں اس کو نہ کرو تو تمہارے لیے میرے پاس کچھ نہیں ہے. إن لم يعجبك هذا فلا تجلس معنا ولا تقاربنا. إن لم يعجبك هذا، اعجب يعجب اعجاب، اچھا لگنا، پسند آنا. إن لم يعجبك هذا، اگر یہ تجھے پسند نہیں ہے تو فلا تجلس معنا ولا تقاربنا. لا تجلس معنا، ہمارے ساتھ مت بیٹھیں. ولا تقاربنا، قارب یقارب، مقاربہ آپس میں ایک دوسرے کے قریب ہونا. ان لم تسع بالمعروف والخیر فلا تسع بالمنکر والشر. ان لم تسع بالمعروف والخیر فلا تسع بالمنکر والشر. ان لم تسع بالمعروف والخیر، اگر تو نیکی اور خیر کے ساتھ کوشش نہیں کرتے تو فلا تسع بالمنکر والشر، شر اور برائی کے ساتھ کوشش مت کیجیے. سعی یسعی سعیا، کوشش کرنا. فإن لم ترى ما أرى فإن لم تر ما أرى فلا حاجة أن تجاملني أو تحابيني. فإن لم تر ما أرى، فإن لم تحسن ما أحسن، فإن لم تختار ما أختار، فإن لم تر ما أرى، اگر تم ایسے نہیں سمجھتے جس طرح میں سمجھتا ہوں، فلا حاجة أن تجاملني، فلا ضرورة أن تجاملني. جامل يجامل مجاملة، معناه یعنی عامله بالجميل، أو یعنی معناه یعنی اختص ومال إليه، کسی کے ساتھ اچھا برتاؤ کرنا اس کو کہتے ہیں یعنی مجاملہ کرنا. مجاملہ کسی کے ساتھ اچھا برتاؤ کرنا، کسی کے ساتھ اٹھک بیٹھک کرنا. ان تجاملنی او تحابینی، او تحابینی یعنی اس کا معنی بھی یہ ہے کہ کسی کے ساتھ یعنی کسی کی مدد کرنا، یا یعنی کسی کی دشمن کے خلاف مدد کرنا، یا کسی کی طرف مائل ہونا. جامل یجامل یعنی فإن لم تر ما أرى، اگر تم ایسے نہیں سمجھتے جس طرح میں سمجھتا ہوں، فلا حاجة أن تجاملنی یعنی میرے ساتھ اچھے برتاؤ کرنے کی ضرورت نہیں ہے. او تحابینی، اور اسی طرح میرے قریب میری طرف مائل ہونے کی ضرورت نہیں ہے. فإن لم تمتثل لما أقول فلا تكلمني ولا تجالسني. امتثل یعنی امتثل يمتثل، امتثال معناه أطاعه یعنی أتبع. مثلا فإن لم تمتثل لما أقول، أي فإن لم تطع لما أقول فلا تكلمني ولا تجالسني. یعنی امتثل للأمر معناه خضع له وانقاد. عندما إنسان يخضع للأمر ويطيعه يقال له امتثل للأمر. وأيضا يقال ليس أمام الجندي إلا أن يمتثل لأوامر ويطيعها وينفذها.
فَإِن لَّمْ تَمْتَثِلْ لِمَا أَقُولُ لَكَ فَلَا تُكَلِّمْنِي وَلَا تُجَالِسْنِي، اگر جو میں آپ سے کہہ رہا ہوں ان کی اطاعت نہیں کرو گے، میری بات نہیں مانو گے، جو میں کہہ رہا ہوں تو میرے ساتھ بات نہیں کرو، نہ میرے ساتھ بیٹھو۔ فَإِن لَّمْ تَسْتَطِبْ الْعَيْشَ هُنَا فَلَا تُجْبِرْ نَفْسَكَ عَلَى الْبَقَاءِ۔ فَإِن لَّمْ تَسْتَطِبْ الْعَيْشَ، استطاب يستطيب، استطاب معناه وجده طيبا، عندما مثلا الإنسان إذا وجد الماء طيبا يقال استطاب الماء، استطاب الطعام، استطاب المكان، استطاب المدرسة۔ فإن لم تستطب العيش، فإن لم تجد طيبا العيش هنا معنا فلا تجبر نفسك على البقاء، أجبر يجبر إجبار جبر کرنا، فلا تجبر نفسك على البقاء۔ فإن لم تستطب العيش، استطاب يستطيب، استطاب معناه أيضا سألهم شيئا طيبا، مثلا يقال استطاب القوم، استطاب القوم معناه أي طلب من القوم شيئا طيبا وأيضا ماء عذبا۔ وأيضا يقال استطاب السائح البلاد، مثلا وجدها طيبا، السائح الذي يسيح ويذهب إلى مكان وإلى مكان ويسير، يقال له السائح، سائح یعنی گھومنے والا، جو ادھر ادھر وزٹر ہوتا ہے مختلف ملکوں کا۔ استطاب السائح البلاد یعنی معناه وجدها طيبا۔ طيب، الثامنة، فإن لم تأخذهم بشدة فيستهينوا بك ويهونوا من أمرك۔ فإن لم تأخذهم بشدة، فإن لم تأخذهم بشدة أي بقوة، فيستهينوا بك، فيستهينوا بك أي معناه يستخفون بك، استهان يستهين استهانة، وهو يتعدي بالباء، يقال استهان بالأمر معناه استخف به، وأيضا يقال استهان بقوة خصمه أي استخف بها، مثلا الإنسان يستهين بقوة عدوه، بقوة خصمه، وبقوة الشخص الذي يخالفه ويكون له عدوا، يقال استخف بها أي لم ينظر إليها بعين الاعتبار، لم ينظر إليها بعين الاعتبار۔ مثلا الطلاب يستهينون بأمر المدير، يستهينون بأمر المدير معناه أي لم ينظروا إليها بنظر الاعتبار، بعين الاعتبار، فلهذا يستهين بك۔ استهان يستهين استهانة معناه استخف به، کم سمجھنا۔ ويهون من أمرك، ويهون من أمرك، هون يهون التهوين معناه أيضا خفف يخفف التخفيف، يعني خفف، ويهون من أمرك أي يخفف من أمرك، ہلکا سمجھنا۔ هون عليه المعنى أمر معناه سهله أي خففه، مثلا هو يهون من أمري أي يخفف أمري، لا مثلا کم سمجھنا، يهون يخفف۔ إن لم تأخذهم بشدة، اگر تم ان سے نہیں لوگے قوت کے ساتھ تو وہ آپ کو جو ہے وہ ہلکا سمجھیں گے، اور آپ کو جو ہے وہ یعنی فیستہینوا بک، یعنی آپ کو جو ہے وہ ہلکا سمجھیں گے، اور وَيُهَوِّنُ مِنْ أَمْرِكَ، اور آپ کے معاملے کو جو ہے وہ جو ہے معمولی سمجھیں گے، توہین کریں گے۔ فإن لم تقدر على إكرامهم فليسعهم منك الخلق الحسن۔ فإن لم تقدر على إكرام، مثلا الإنسان جاء إليه الأصدقاء قال له والده، فإن لم تقدر على إكرامهم، إكرام الضيوف، إكرام الضيف حق مسلم، قال إن لم تقدر على إكرامهم فليسعهم منك الخلق الحسن، یعنی ان کے لیے کافی آپ کی طرف سے اچھے اخلاق۔ الخلق الحسن، خلق معناه اخلاق، الخلق معناه خلقت، الحسن اچھا۔
إن لم تنتهي عن هذه التصرفات فستؤول بك إلى الهاوية. إن لم تنتهي عن هذه التصرفات، هناك مثلا الإنسان يتصرف بعض التصرفات، مثلا بعض الذنوب من أوامر الله تبارك وتعالى لم ينتظر ويعصي الله، وتقوله إن لم تنتهي عن هذه التصرفات وهو ظالم مثلا، فستؤول بك إلى الهاوية مثلا، أي فستؤول بك إلى الهاوية، یعنی آپ کو لے کر چلے جائیں گے جہنم کی طرف. ہاویہ معنی الجہنم. إن لم توافقنی فلا تمش معي، اگر تم میرے موافقت نہیں کرتے تو میرے ساتھ مت چلو. فلا تصاحبنی فلا تخالفنی، یا میری مخالفت نہ کرو. فإن لم تطع من هو أكبر منك فلا احترام لك ولا تقدير. فإن لم تطع، اگر آپ اطاعت نہیں کرو گے، من هو أكبر منك فلا احترام لك، کوئی احترام نہیں، ولا تقدیر، آپ کے لیے کوئی جو ہے وہ فضیلت اور کوئی شان، یعنی کوئی احترام نہیں، کوئی احترام نہیں، نہ کوئی جو ہے وہ آپ کے لیے عزت ہے. یا اختی ان لم تتمکنی من مواساتی فلیسعنی منکی الصمت علی الاقل. یا اختی ان لم تتمکنی من مواساتی، مواسات واسا یواسی مواساتا معناه ان عزاه سلاه. الإنسان يسلي عندما يذهب أحد أقربائه من الدنيا ويموت، يقال له واسى صاحبه، عزه، أعز يعزي تعزية. أي إن لم تتمكني من مواساتي، اگر آپ مجھے تسلی دینے نہیں دے سکتی تو فلیسعنی منک الصمت علی الاقل، تو کم از کم تمہاری طرف سے میرے لیے جو ہے وہ خاموشی جو ہے وہ کافی ہونا چاہیے. آتی خمس جمل من تعبیری کا مستعملا فیہا الاسلوب اعلاہ، اوپر والا اسلوب استعمال کر کے جو ہے اس تعبیر کے کم از کم 5 جملے آپ بنا دیں. السلام علیکم.